السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے تے اج اساں موجود ہے جی موضع فراش پیمال وچ، تحصیل سوہاوہ، ضلع جہلم تے یونین کونسل پنڈ متے خان۔ ایک پہاڑاں چ آباد ایک بڑا ہی خوبصورت جہا گاؤں ہے جی۔ اس نی تاریخ نے حوالے نال تساں کی دسنے جلیے جی۔ مسمی شیرا قوم چوہان سلطان اکبر قلی خان گکھڑ نے دور وچ خدمت گزار سے، فارسی وچ خدمت گزار کی فراش آکھیا جانا۔ انہاں کی اتھے تقریباً موجودہ دور نے لحاظ نال 4000 کنال زمین دتی گئی اور اسے خدمت گزار جڑا لفظ ہے فارسی فراش استعمال ہونا، تو اسے ناں نال اراضی فراش مشہور ہویا۔ کول ایک دیہات پیمال بھی موجود ہے۔ تے رقبہ تقریباً اس دور ہی 45 کماد تے اج نے دور وچ اگر اس کی کیتا جائے تو 4000 کنال تقریباً بننا۔ قحط کلاں 1873 تو بعد شاہ محمد قوم کلیال کی چودھری سرانداز خان حاکم پبی پنوار، جڑے مشہور جھنجوٹ نے سے، انہاں کلرا تو آنی کے اتھا انہاں کی آباد کیتا، انہاں نی وی اتھا ڈھوک موجود ہے۔ تے نمبرداری جڑی سی قوم چوہان کول اج وی موجود ہے۔ تے مسمی شیرا صاحب جڑے سے، او قوم چوہان نال تعلق رکھنے سے۔ تے نمبرداری اج تک انہاں کول چلنی اچھنی۔ پیمال کسے دور وچ، جدوں اے زمین دتی گئی تے ڈھوک ہونی سی، ہن کافی پھیلا پھیلنا بڑا گراں بنی چکا۔ گراں نی آبادی نا زیادہ تر دار و مدار زراعت پر ہے، لیکن اتھوں کیونکہ ترقی پہاڑ نا مشہور پتھر نکلنا ہے، تو پتھر نیاں پڑیاں، پتھر نے مکانات تعمیر کرنے نا رواج موجود ہے۔ اس کان نا باقاعدہ ٹھیکہ دتا جانا، تے زیادہ تر لوگ اسے کم نال منسلک۔